تے نوکریاں نہیں ملدیاں۔ میں آہدا سی، او ہی آہدے۔ اللہ دی قسم ہے، نوکریاں دیاں بھرتیاں آیاں پئین، کاغذات جمع کروا ݙیو۔ کاغذات کیا ہن؟ 10 روپے دی کاپی، ذمہ دار تے ٹھیکیدار the number درج کر گھنو۔ واہ سئیں واہ۔ نہ اے کوٹا ایم پی اے واسطے ہئی، نہ ایم این اے واسطے ہئی۔ واہ سئیں واہ۔ اے کوٹا تاں خاص غریبیں واسطے ہئی، وے میرا غریبا۔ ہائے، ہائے غریب۔ لیکن ایں نوکری واسطے ہک شرط ہے، ٹوکا، کہاڑی تے کاپ آپݨی ہووے۔ لڳدے ساکوں کمند مرویسیں۔ ہاں سئیں۔ کمند چلویسیں۔ ایں کم دے اندر پنشن کائنوی، نہ اے تا حیاتی، تنخواہ ہفتے دے ہفتے ملسی، ہو سڳدے پندھری دے اندر ملی۔ مل سڳدی ہے پندھری۔ میرے عزیزو، آؤ، ظلم دی داستان ہے، ہیں ویلے کم تے جلے ونڄݨا پوسی۔ ہیں کم دے اندر پہلے ہفتے سکون کائنوی، رات دا کت پٹیندی ہے، مچھر کھمدن، نندر کائنی امدی، وا میرا غریبا۔ ہائے، ہائے غریب۔ ہاں سئیں، جیں ویلے کم تے ونڄو، سویرے سویرے کپڑے بدال، کہاڑی چا، کمند تے ونڄ تے ایکڑ کوں 10 ݙے۔ ہائے۔ ہائے۔ اتھوں ہک ہک چھڑی چیندا آ، پتری چھلیندا آ، سائیڈ تے رکھیندا، ڈکولی بالکل نہ ماریں۔ او کیویں سئیں؟ ہاں سئیں، ڈکولی بالکل نہ ماریں، کیونکہ نہ ہیں کم دے اندر درخواست ہئی، نہ چلان ہئی۔ اچھا۔ ڈائریکٹ زمیندار کنوں مندے کھاوݨ دا خطرہ ہے۔ ہائے، توبہ۔ جی ہاں، جی ہاں۔ توبہ۔ ہائے مندا۔ او ڈکولیاں چا سارا کٹھیاں کر تے ٹرالی دے اتے لݙیندا، سوہݨا سوہݨا رسا مریندا۔ اللہ دی قسم ہے، جے کر ٹرالی وڈھ وچ کلٹی تھی پیو، تاں لݙݨی مفت پوسی، وے میرا غریبا۔ ہائے، ولا ٹرالی لݙݨی پوسی سئیں۔